علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی جان، تہاݙے مہمان آندے پن، میرے فون کیتی پن کہ میرے کوں ساری روٹی شوٹی بݨواؤ، اساں آندے پیوں تہاݙے۔ چلو ٹھیک ہے، گھر کشے ہے؟ گھر کشے کائنی خان۔ اچھا، میں ویندا، ہک دوست ہے، ہݨ کوئی سبزی گھن آندوں، ٹھیک ہے؟ ہݨ گوشت دے پیسے ہن کنا، اے جیڑھی وݙی مہنگائی ہے، کوئی سبزی گھن آندا، ولا پچھے ایہو چڑھوا ٻیا کیا کروں؟ Hurry up, hurry up, everyone people. Fresh vegetable and fresh meat. السلام علیکم جاوید بھائی۔ السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ تکڑے ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ساری خیر صلاح ہے؟ الحمدللہ، شکر اللہ پاک۔ ماسک پا کے پہلے، ماسک پا کے۔ ٹھیک ہے، تاں میں اپݨا ماسک ݙیندا پیا، میں اپݨا ماسک پیندا پیا۔ یار کیوں اے سبزی تے توں ماسک کیوں ضروری رکھݨی یار؟ یار کرونا دے جراثیم ہن، کوئی پتہ نہیں لڳدا، ماسک پا کے۔ چلو ٹھیک ہے یار، میں ماسک پیندا ہی اپݨا۔ لیکن یار کرونا آہدن ختم تھی ڳئے، تیرے پاس کرونا ہے پیا کیا؟ ہے پیا، کوئی پتہ نہیں لڳدا کرونا دا، کوئی خان۔ اے اچھا یار، سبزی، اے گاجر کیویں ݙیندا پئے؟ گاجر 150 روپے کلو ہے۔ 150 روپے کلو؟ جا۔ اتنا مہانگی؟ بہترین گاجر ہے، عام گاجر تو نہیں۔ اے اینگرو یوریا دی بھتریجی ہے۔ ݙیکھ، اینگرو یوریا دی بھتریجی؟ جا۔ اے کتنا رات دی رہ ڳئی، ساکوں پتہ ہووے تاں رات دا پٹا ہوا تھا۔ میرا خان، اے کوئی تقریباً ترے چار، مقصد میں ڈرامے رات دی رہ ڳیا، اے داݨے والے ہوندے۔ ترے چار ڈرمے دے وچ۔ اچھا، پچھے ہیں خاطر اتنا مہانگی ہے۔ جا۔ اے یار، اے میرے پجا لڳنے مہانگ۔ یار، گاجر اتنا مہانگا۔ جا۔ گاجر میں نہیں گھندا، آلو کیویں ݙیندا پئے؟ آلو ہے 100 روپے کلو۔ آلو 100 روپے کلو؟ جا۔ خدا دا واسطے کوئی سبزی کھاوݨ تے ݙے۔ اے عام والا آلو تو نہیں ہے با۔ ہاں۔ اے پیناڈول آلو ہے۔ پیناڈول آلو؟ نویں دفعہ سݨدے پئے پیناڈول آلو۔ پروٹین کی، اے وٹامن اے، بی، سی، ڈی سارے وچ مکس ہے ایندے وچ۔ یار سبزی گھنݨ آیا میں قہر تلے پو ڳیا، اڳے میرا ہاں دا تھیندے، ٻیا سبزی توں مہانگی ݙیندی، میں تے بے ہوش تھی ونڄے۔ یار اے عام والی سبزی تے نہیں، میں ایویں عام والی سبزی نہیں رکھیندا۔ اچھا۔ ہر چیز چنڳی رکھیندا، پتہ لڳے۔ یار کجھ رعایت، کجھ رعایت۔ کوئی رعایت ہی کائنی تے میرا ریٹ فکس ہوندے، ہر بندے کوں پتہ ہے، لیکن چیز صاف ستھری ہوندی ہے۔ یار اڳے ریٹ روپے ریڑھے والا۔ جی۔ خدا دی قسم نعرے ودا مردا، 30 روپے کلو، 30 روپے کلو، توں ݙیندا کھڑی 100 روپے کلو، اساں اتھے سفر ہی کرن توں۔ او گندے آلو ہن میرا خان۔ ہاں۔ اے چنڳا آلو، ہلکے آلو ہن، او ڈیٹران پی والے ہن، گندے آلو ہن او۔ اچھا چلو ٹھیک ہے یار، اے میکوں لڳدا میکوں آلو نہ گھنݨا پوسے۔ ݙیکھو جی تہاݙی مرضی، چیز ساری جیڑھی چنڳی چیز ہے۔ کوئی نہیں میں گھندا، میں کہنا آلو پجا لیکن مہانگے ہن۔ جی۔ اے کیویں ݙیندا پئیں گوبھی دا سٹا؟ اے 130 روپے کلو ہے سائیں۔ گوبھی 130 روپے کلو؟ یار، اے عام گوبھی نہیں، ڈبل سیفٹران گوبھی ہے۔ ڈبل سیفٹران ہے، بھاویں اے سنگل سیفٹران، یار اتنا مہانگا ہے، اے بہترین شے میرا خان، کھاوݨ نال پیٹ درد نہیں پوندا، زخم چھٹیندی ہے۔ ملا کوئی نال دمبڑی کشو ہووے، اوہی نال پر فائدہ ݙتی ویندی ہے۔ اچھا۔ 130 روپے نال کتنا فائدہ ݙیندے؟ ڈاکٹر ہونے 500 روپے فیس گھندے پرلا۔ او تے فیس گھنسی، تیری گوبھی میکوں ݙسدی پئی جرلئی آ، گوبھی کھودا میں تے میں ڈاکٹر تک نہ پڄساں۔ اے وی آئی پی شے ہے، او تیری اپݨی قسمت، لیکن فائدے دے وچ ڈھیر ہن۔ اڳلے ݙیہاڑے میں بھیجے نکڑے چھوہر کوں۔ جا۔ اوں کے دتا کنے امرود۔ جا۔ اوندے وچ کیڑا نکتے یار۔ یار اوندی قسمت خراب ہوئی۔ کل ہک بندے دا اتھے 125 نکتے۔ امرود وچوں۔ یار ساݙی قسمت اتنا خراب ہے، گوبھی توں 130 روپے کلو ݙیندا کھڑی، کجھ رعایت یار، کجھ رعایت کر۔ 1 روپے دی رعایت کائنی، تیکوں پتہ ہے میں مشہور ہے، تے میرے ریٹ ہوندے فکس ہوندے۔ چیزاں دی وی آئی پی ہوندے، بہترین چیزاں۔ چلو یار ٹھیک ہے، میں ہک نمبر شے ہے۔ میکوں توں ہݨ کشے نہیں گھنݨا، میں گوبھی نہیں گھندا۔ اچھا، 1 وڄے دا۔ ادا میکوں لڳدا توں کوئی سبزی کھاوݨ نہیں ویندا، میکوں اے وسل ٹماٹر مرچاں ݙے چا، ٹھیک ہے، میں اڄ گزارا وی نہیں کراں۔ کھاؤ، کھاؤ، ہر چیز کھاؤ، مسئلہ نہیں، تہاݙے واسطے رکھی کھڑا میں، یا میں کیڑے کرنا؟ اے توں اے وسل کیویں ݙیندا پئیں؟ وسل تے ٹماٹر مرچاں مکس کر رہے ہیں، کیویں کلو، کلو کتنا بݨا ݙے میکوں توں؟ وسل دا 80 روپے کلو ہے۔ ابا وہ وسل 80 روپے کلو؟ ہاں، وسل نہیں، ڈب وسل ہے، ڈب وسل ہے۔ ڈب دی خاصیت کیا ہے یار؟ اے دی ڈب جو ہے وسل، ایویں ناں لکھی کھڑے توں ڈب تے، وسل تے 30 روپے کلو ہن۔ اے بہترین شے ہے، عام والا وسل نہیں، ݙیکھ کے ݙیکھ، زبردست ہے ݙیکھ۔ اے ݙسیندا پیا سارا کجھ، میری میسج ݙیندا پیا۔ میری چنڳی میسج ݙیندا، میسج تے ݙیکھا ݙیندا کھڑا ذرا تاں میکوں ݙتے رکھاں، اتوں میسج نشانی ہے، ٻی ڳالھ اے ایندا میسج آیا کھڑے، ݙیکھا اتوں بھوکاں کڈھی کھڑے۔ میرا خان تلو کپ کوں نہیں چڑھو، اتوں راہ ݙیو ولا۔ ولا تھی ہوسی۔ دوئی فائدہ تھی ہوسی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ پچھے توں میکوں توں 130 روپے لا ݙیویں، ٹھیک ہے، پچھے میں وسل گھندا۔ لیکن توں ایندی گارنٹی ݙے میکوں۔ مسئلہ کائنی، تلو کپ کوں کرو، اتوں چاڑھ ݙیو جیڑھی بھوک ہے، اے ہی تھی ہوسی۔ اے جیڑھا ٹماٹر ہے، نیروبی والا ٹماٹر ہے، اے کیری سیف والی مرچ ہے۔ اے نال مقصد ہے بندے کوں مقصد ہے جیڑھی کمزوری ہو ختم تھی ویندی ویکنیس۔ اچھا۔ جیڑھی مرچ ہے، کھنگ، چھاتی، بغلم کوں سارے کوں کنٹرول کریندی ہے۔ اے کیری سیف والی مرچ ہے۔ پچھے اساں ڈاکٹر دا نام نہیں سبزی گھنو۔ نہ، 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 بالکل، بالکل، بالکل۔ عام والا ڈاکٹر کائنی تھا، بالکل بہترین شے ہے۔ ہر چیز دا مقصد ہے جیڑھا ریٹ ہے نا، ٻہوں اعلیٰ ریٹ ہے اور چیز ٻہوں اعلیٰ ہے۔ اچھا ٹھیک ہے یار، پچھے میکوں توں ہݨ دا کلو بݨا ݙے، ٹھیک ہے، میں گھن۔